ساٿيو، شاعري ڪرڻ ڪا چرچي جي ڳالهه ڪونه آهي، ڇو ته زندگيء جون گهڻيئي ٺوڪرون، گهڻائي درد سهجن ٿا، تڏهن ڪجهه گيت بڻن ٿا. تڏهن ئي ته پياري گيتڪار گورڌن ڀارتيء لکيو آهي، ڪجهه گيت مون ايڪانت ۾ ڳايا آهن، ڪجهه گيت مون دنيا کي ٻڌايا آهن، پر ميٺاز زندگيء جو آهي انهن ۾ جيڪي اڃا چپن تي ئي آيا ڪونه آهن. ته اهڙا سهڻا گيتڪار، ساهتيڪار اسان جي سنڌي جڳت ۾ آهن ۽ انهي سٽن سان مان سادر آمنترت ٿي ڪيان پنهنجي ڪويتا پڙهڻ لاء شري ڀڳوان ٻاٻاڻي جن کي. متل آهي، خوشيء کي به ٽارڻ کپي مرڪ سان. جي. خوشيء کي به ٽارڻ کپي مرڪ سان، اداسي به ڀوڳڻ کپي مرڪ سان. خوشيء کي به ٽارڻ کپي مرڪ سان، اداسي به ڀوڳڻ کپي مرڪ سان. نه ماتم نه رودن نه ورلاپ آهون، نه ماتم نه رودن نه ورلاپ آهون، دونهون ڪو دکائڻ کپي مرڪ سان. ڪري ڪو جي نفرت ڀلي پيو ڪري، ڪري ڪو جي نفرت ڀلي پيو ڪري، حقارت قبولڻ کپي مرڪ سان. وٽان دل جي ناهي ته پاسو ڪجي، وٽان دل جي ناهي ته پاسو ڪجي، نه هر جاء ٺهڪڻ کپي مرڪ سان. ڏسون سونهن ڪهڙي ڪٿي ڀي ڪڏهن، ڏسون سونهن ڪهڙي ڪٿي ڀي ڪڏهن، اکين ۾ ويهارڻ کپي مرڪ سان. هنن جي دغائن سيکاريو سبق، هنن جي دغائن سيکاريو سبق، اجايو نه بهڪڻ کپي مرڪ سان. غمن کي لڪائي رکي ڪنڊ ۾، غمن کي لڪائي رکي ڪنڊ ۾، خوشين کي ورهائڻ کپي مرڪ سان. مليو قرب جيڪو وڏو قرض آ، مليو قرب جيڪو وڏو قرض آ، اهو پڪ چڪائڻ کپي مرڪ سان. سفر زندگيء ۾ ٿڪل ڀل هجون، سفر زندگيء ۾ ٿڪل ڀل هجون، مگر بندا ڏورڻ کپي مرڪ سان. خوشيء کي به ٽارڻ کپي مرڪ سان، اداسي به ڀوڳڻ کپي مرڪ سان. مهرباني. واقعي هر ڳالهه ۾ مسڪرائڻ، مرڪ مرڪڻ ڪيڏو مشڪل آ. خوشي ۾ ته هر ڪو مسڪرائي وٺندو آ، پر دک ۾ مسڪرائڻ ڪيڏو ڏکيو آ. تڏهن ته هي زندگي پر ڪهڙا ڪهڙا رنگ ڏيکاريندي آهي ته تڏهن ڪير چوي ٿو اي زندگي تنهنجا خواب ڪمال جا آهن. اي زندگي تنهنجا خواب ڪمال جا آهن، تون غريبن کي سپنا ڏيکاريندي آن ان محلن جا جن محلن ۾ اميرن کي ننڊ ڪونه ايندي آهي. ته ڀاء انهي سٽن سان مان سواگت سان هينئر سرتي ڪيان ڪنهيا لال موٽواڻي مانڌوجن کي. غزل پيش آهي. مطلع آهي. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. اهم جي ڪري هو جهڪي ئي نٿو. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. اهم جي ڪري هو جهڪي ئي نٿو. ڪري ڳالهه پنهنجي ٿو هر ڪو وڃي. ڪري ڳالهه پنهنجي ٿو هر ڪو وڃي. اسان جي ته ڪوئي ٻڌي ئي نٿو. ڪري ڳالهه پنهنجي ٿو هر ڪو وڃي. اسان جي ته ڪوئي ٻڌي ئي نٿو. ويو آ مٺو ٿي اسان جو لهو. ويو آ مٺو ٿي اسان جو لهو. زخم لوڻ سان به ڪري ئي نٿو. زخم لوڻ سان به ڪري ئي نٿو. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. اهم جي ڪري هو جهڪي ئي نٿو. گجي ۽ وسي ٿو هو ٻاهر مگر. گجي ۽ وسي ٿو هو ٻاهر مگر. ڪڏهن گهر اندر هو ڪڇي ئي نٿو. گجي ۽ وسي ٿو هو ٻاهر مگر. ڪڏهن گهر اندر هو ڪڇي ئي نٿو. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. اچون شيء وٺي هڪ ته ٻي ٿو گهري. اڇا. اچون شيء وٺي هڪ ته ٻي ٿو گهري. انگل روح جو به کٽي ئي نٿو. انگل روح جو به کٽي ئي نٿو. اچون شيء وٺي هڪ ته ٻي ٿو گهري. اچون شيء وٺي هڪ ته ٻي ٿو گهري. انگل روح جو به کٽي ئي نٿو. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. اهم جي ڪري هو جهڪي ئي نٿو. ملي جي سوئي ڪا وٺي اچ سبون. ملي جي سوئي ڪا وٺي اچ سبون. ڪٽيل هونء ته رشتو جڙي ئي نٿو. ڇا ڳالهه آ، ڇا ڳالهه آ. ملي جي سوئي ڪا وٺي اچ سبون. ڪٽيل هونء ته رشتو جڙي ئي نٿو. اهم جي ڪري هو ڪڇي ئي نٿو. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. مقطع آهي. سدائين ٿو ماندو هوا ۾ اڏي. سدائين ٿو ماندو هوا ۾ اڏي. کڻي پير ڪڏهين ڊڪي ئي نٿو. سدائين ٿو ماندو هوا ۾ اڏي. کڻي پير ڪڏهين ڊڪي ئي نٿو. نٿس ڄاڻ پو به پڇي ئي نٿو. اهم جي ڪري هو جهڪي ئي نٿو. واه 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 ڀائو واه واقعي انسان اهم ڪهڙي شيء آ ڪي انسان کي جهڪڻ ئي نٿو ڏي پر هي اهم ئي نه ماڻهوء ۾ ته الائي گهڻا گهڻا هينئر رنگ آهن تڏهن ته هڪ گرگٽ وڻ تي آتم هتيا ڪئي ۽ سوسائيڊ نوٽ لکيائين ڪي مون ۾ اها طاقت هينئر نه رهي آهي جو رنگ مٽيان جيترا ماڻهو مٽي رهيو آهي. ته ڀائو اهڙا اهڙا ماڻهو رنگ مٽي رهيو آهي ته جيڪي رنگ مٽڻ وارا آهن اهي به بيهوش آهن ته انهن کي به هوش ڏيارڻ جو ڪم اسان جا ڪوي ڪندا آهن ته ڪنهيا لال موٽواڻي کان پوء ڪنهيو شيواڻي جي کي سادر آمنترت ٿي ڪيان پنهنجي رچنا پيش ڪرڻ لاء. دنيا ساري خبرون خبرون. دنيا ساري خبرون خبرون. هن جون هن جون چٿرون چٿرون. دنيا ساري خبرون خبرون. هن جون هن جون چٿرون چٿرون. دل جي اندر درد سمايل. دل جي اندر درد سمايل. خالي خالي نظرون نظرون. دل جي اندر درد سمايل خالي خالي نظرون نظرون. هر ڪو هاڻي ڪڍڻ لڳو آ. هر ڪو هاڻي ڪڍڻ لڳو آ. هن جون هن مان ڪسرون ڪسرون. هر ڪو هاڻي ڪڍڻ لڳو آ. هن جون هن مان ڪسرون ڪسرون. پل پل ۾ ٿو فيشن مٽجي. پل پل ۾ ٿو فيشن مٽجي. جيسين تائين سنڀرون سنڀرون. پل پل ۾ ٿو فيشن مٽجي. پل پل ۾ ٿو فيشن مٽجي. جيسين تائين سنڀرون سنڀرون. تلوارن لاء ڪنڌ هتي ڄڻ. تلوارن لاء ڪنڌ هتي ڄڻ. موري موري گجرون گجرون. تلوارن لاء ڪنڌ هتي ڄڻ. موري موري گجرون گجرون. پنهنجا هاڻي وڻن ڪٿي ٿا. وڻن ڪٿي ٿا. پنهنجا هاڻي وڻن ڪٿي ٿا. پنهنجن سائين پڄرون پڄرون. پنهنجا هاڻي وڻن ڪٿي ٿا. پنهنجن سائين پڄرون پڄرون. مرن ڪناري تي ئي پهچي. مرن ڪناري تي ئي پهچي. ساگر جون سڀ لهرون لهرون. مرن ڪناري تي ئي پهچي. ساگر جون سڀ لهرون لهرون. ۽ غزل جو آخري شعر. ڪي ڪي قبرون. محلن وانگر. ڪي ڪي قبرون محلن وانگر، محل لڳن ڪي قبرون قبرون. واه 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 ڀائو واه. ڪي ڪي قبرون محلن وانگر، محل لڳن ڪي قبرون قبرون. دنيا ساري خبرون خبرون، هن جون هن جون چٿرون چٿرون. واه واه ڀائو واه. اهڙو غزل توهان کي ٻڌائيندس مان ترنم ۾. اسان وٽ به ايندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. اسان وٽ به ايندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. هٿن مان ڇڏائي هٿن کي ويا، هٿن مان ڇڏائي هٿن کي ويا. هٿن ۾ جهپيندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. ٿا گم ٿي وڃن هو سدا جنهن گهٽي، ٿا گم ٿي وڃن هو سدا جنهن گهٽي. وڃڻ هو ڇڏيندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. مڃن ڪين پنهنجي ئي دل جي ڪڏهن، مڃن ڪين پنهنجي ئي دل جي ڪڏهن. ڇا منهنجي مڃيندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. هجن جن هٿن ۾ ڪنڊا ئي ڪنڊا، هجن جن هٿن ۾ ڪنڊا ئي ڪنڊا. سي گل ڇا ڇٽيندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. ٿو پاڻي به جن کي هٿن ۾ کپي، ٿو پاڻي به جن کي هٿن ۾ کپي. سي پاڻي ڀريندا چون ٿا رڳو، ٿو پاڻي به جن کي هٿن ۾ کپي، ٿو پاڻي به جن کي هٿن ۾ کپي. سي پاڻي ڀريندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. غزل جو آخري شعر آ. ڏنن ڪين آواز ڀرسان ڪڏهن، ڏنن ڪين آواز ڀرسان ڪڏهن. پري کان سڏيندا چون ٿا رڳو، اسان جا به ٿيندا چون ٿا رڳو. مهرباني. واه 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 ڀائو واه ڏاڍو سٺو. Radio announcer, T V artist, سهڻي شاعري جي مالڪ ۽ بهترين منچ سنچالن، چار شيون هڪ نالو شوڀا ليکواني توهان کي پنهنجي هينئر ڪويتا پاٺ ٻڌائيندي. ڌنيواد. ڪري ڪو جڏهن ساراهه ڪنهن جي، ته مون کي رڳو تون ڏسجين. ڇو ڪي اها منهنجي سوچ آهي ڪي هن جي علاوه ٻئي ڪنهن جي ساراهه ٿي ئي ڪونه ٿي سگهي. ڪري ڪو جڏهن ساراهه تنهنجي، مون کي رڳو تون ڏسجين. ڪيان مان ياد جڏهن توکي، وڻان پاڻ کي ڀانيان پاڻ پنهنجي. ڪيان ياد مان جڏهن توکي، وڻان پاڻ کي، ڀانيان پاڻ پنهنجي. هر ڳالهه ۾ ڪيان ذڪر تنهنجو، هر شيء ۾ تنهنجو ئي ديدار. نفرتن سان ڀريل دنيا ساريء ۾، مون لاء تنهنجو پيار سڄو سنسار. منهنجي لاء تنهنجو پيار سڄو سنسار. تو بن جهان ڄڻ مساڻ. تو بن جهان ڄڻ مساڻ ۽ مساڻ به منهنجي لاء جهان رڳو بس تون هجي ساڻ رڳو بس تون هجي ساڻ. ۽ هينئر ڀائو مان سادر آمنترت ٿي ڪيان اسان جي اڳلي ڪوي جيڪي سٺا گائڪ به آهن ۽ اسان انهن کي گائڪي ۾ به ٻڌنداسين ۽ هر دل عزيز به آهن ناري لڇواڻي جي. مان به مندر مان ٿي آيس. سٺو ڪيو. مان به مندر مان ٿي آيس، ترڪڻ ۾ ترڪي آيس. مان به مندر مان ٿي آيس، ترڪڻ ۾ ترڪي آيس. ماڪ ڦڙا مون ڪونه ڏٺا. ماڪ ڦڙا مون ڪونه ڏٺا، پلڪون ڀيڳل ڏسي آيس. ماڪ ڦڙا مون ڪونه ڏٺا، پلڪون ڀڳل ڏسي آيس، مان به مندر مان ٿي آيس. ڪن ڦاٽا ٿئي ڀڄنن سان. ڪن ڦاٽا ٿئي ڀڄنن سان. ڀڄنن سان آنند ايندو آهي نه. ها اهي ئي ته. پر ڪم ابتو هو. ڪن ڦاٽا ٿئي ڀڄنن سان. چڙ ۾ جلد اٿي آيس. چڙ ۾ جلد اٿي آيس، مان به مندر مان ٿي آيس. ڇا ته ملڻ جو موقعو هو. ڇا ته ملڻ جو موقعو هو، سورن سان گڏجي آيس. مهرباني سائين. ڇا ته ملڻ جو موقعو هو، سورن سان گڏجي آيس، مان به مندر مان ٿي آيس. آخري شعر ياد اچي ٿو. هڪ ساهه کنيو ڳيت ڏنم. هڪ ساهه کنيو ڳيت ڏنم، سونهن سڄي ائين پي آيس. هڪ ساهه کنيو ڳيت ڏنم، سونهن سڄي ائين پي آيس، مان به مندر مان ٿي آيس، ترڪڻ ۾ ترڪي آيس. مهرباني. واه واه ڀائو واه. اسان جو عظيم شاعر نارائڻ شيام هڪ جڳهه تي لکي ٿو، خزان حال اوري ته ڪنهن ساڻ اوري، سڀئي سکيا جي بهارن جي ٻولي، الا ائين نه ٿئي جو ڪتابن ۾ پڙهجي، هئي سنڌ ۽ سنڌ وارن جي ٻولي. اڄ جا مکيه مهمان واسديو موهي جي هجن ۽ انهن جي ڪويتا جو لطف اسان نه وٺون ائين ته ٿي ڪونه سگهندو. مان سادر آمنترت ٿي ڪيان اسان جي اڄ جي مکيه مهمان شري واسديو سڌواني موهي جن کي. قد ڏاڍو ننڍو آهي. شخصيت وڏي آ. دوستو شروع ۾ مان هڪ ڪويتا پيش ڪندس پوء ڪجهه شعر ۽ آخر ۾ هڪ غزل. ڪويتا آهي. ڪويتا جو عنوان ٽائيٽل آهي فرض. جي. فرض. ننڍي هوندي جڏهن مان مستيون ڪندو هوس، ننڍي هوندي جڏهن مان مستيون ڪندو هوس، تون زور سان چوندي هئينء. مئا ماٺ ڪري ويهه، هڻندي سائين اوماڙي. مئا ماٺ ڪري ويهه، هڻندي سائين اوماڙي. تو ماڙي ته ڇا لڪڙي به ڪانه اولاري. تو ماڙي ته ڇا لڪڙي به ڪانه اولاري. اڄ جڏهن تون گهري ننڊ ۾ ستل آهين. اڄ جڏهن تون گهري ننڊ ۾ ستل آهين، مهاراج سواميء ٻرندڙ ڪانن جو لنبو هٿ ۾ ڏيئي چيو. مهاراج سواميء ٻرندڙ ڪانن جو لنبو هٿ ۾ ڏيئي چيو، وڏو پٽ آهين، فرض پال. واهه واهه ڀائو واهه ڇا ڳالهه آ. ڪجهه شعر، هڪڙو شعر آهي، مايوس بڻي ڪيڏو، اڄ تنهنجي هلي ناهي. مايوس بڻي ڪيڏو، اڄ تنهنجي هلي ناهي. ماچيس ورايا تو، پر باهه لڳي ناهي. ماچيس ورايا تو، پر باهه لڳي ناهي. چڻگ ائين ئي دکي وئي آهي. چڻگ ائين ئي دکي وئي آهي، ڀونگي وچ ۾ اچي وئي آهي. چڻگ ائين ئي دکي وئي آهي، ڀونگي وچ ۾ اچي وئي آهي. تون سوئن کي پري رکج، قسمت هاڻ ڦوڪڻن تي لکي وئي آهي. قسمت ڦوڪڻن تي لکي وئي آهي. تون سوئن کي پري رکج، قسمت ڦوڪڻن تي لکي وئي آهي. هاڻي بلڪل غريب آهيان مان. هاڻي بلڪل غريب آهيان مان. منهنجي همٿ وڌي وئي آهي. هاڻي بلڪل غريب آهيان مان، منهنجي همٿ وڌي وئي آهي. گهنڊ وڄندي ٻڌي سگهو ته ٻڌو. گهنڊ وڄندي ٻڌي سگهو ته ٻڌو. صاف هر شيء چئي وئي آهي. گهنڊ وڄندي ٻڌي سگهو ته ٻڌو، صاف هر شيء چئي وئي آهي، درد پنهنجو دروپديء جي ڪني. درد پنهنجو دروپديء جي ڪني، خالي ٿيندي ڀري وئي آهي. خالي ٿيندي ڀري وئي آهي، ڳالهه پاڻيء جي تولاء گنگا جي. ڳالهه پاڻيء جي، تولاء گنگا جي، مون لاء سنڌوء جي ٿي وئي آهي. ڳالهه گنگا جي، ڳالهه پاڻيء جي، تولاء گنگا جي، مون لاء سنڌوء جي ٿي وئي آهي. هي غزل هڪڙو نه پر ٻه ٿيندا شايد. ها هجن بلڪل سواگت آ ڀائو سواگت آ دادا جي جي اڄ ته جي جي اڄ ته هتي ٽن پرديشن جو سنگم آ راجسٿان گجرات مڌيه پرديش اڃا مهاراشٽر رهجي ويو. جي ترويڻي ته اڄ آهي. غزل آهي. جي سواگت. ٽهڪ سان لڙڪ کي ملائيندي. ٽهڪ سان لڙڪ کي ملائيندي. لوڻ هر چيز ۾ ڇٽائيندي. ڇا ڳالهه آ واهه. ٽهڪ سان لڙڪ کي ملائيندي. لوڻ هر چيز ۾ ڇٽائيندي. تو طرف جو قدم کنيم ڀٽڪيس. ڪيترا گهر پيو مٽائيندين. تو طرف جو قدم کنيم ڀٽڪيس. ڪيترا گهر پيو مٽائيندين. چوٽ ويٺل جا چتر ٿو ڏورين. چوٽ ويٺل جا چتر ٿو ڏورين. پاڻ کي ڄامڙو بڻائيندين. پاڻ کي ڄامڙو بڻائيندين. شهر ۾ اڄ بليڪ آئوٽ آ. شهر ۾ اڄ بليڪ آئوٽ آ. پنهنجو چهرو ڪٿي لڪائيندين. ڇا ڳالهه آ واھ واھ. شهر ۾ اڄ بليڪ آئوٽ آ. پنهنجو چهرو ڪٿي لڪائيندين. اڄ به اڀ سج ڇڏي ويو توکي. اڄ به اڀ سج ڇڏي ويو توکي. ڪيسين قسطن ۾ گهر وسائيندين. ڪيسين قسطن ۾ گهر وسائيندين. تنهنجون ياديون کٽن تي رنڌڻي ۾. تنهنجون ياديون کٽن تي رنڌڻي ۾. چيزون پکڙيل ڪڏهن کڻائيندين؟ تنهنجون ياديون کٽن تي رنڌڻي ۾. چيزون پکڙيل ڪڏهن کڻائيندين؟ هو جو ڀڳوان آ رهي توسان. هو جو ڀڳوان آ رهي توسان. ڪهڙا ڪهڙا قصا اڏائيندين. ڪهڙا ڪهڙا قصا اڏائيندين. ٽهڪ سان لڙڪ کي ملائيندين. لوڻ هر چيز ۾ ڇٽائيندين. اهڙو غزل آهي. ماڳ ڇٽجي ويا ديس کي ڇا چئون. ماڳ ڇٽجي ويا ديس کي ڇا چئون. سينا وڍجي ويا ديس کي ڇا چئون. ماڳ ڇٽجي ويا ديس کي ڇا چئون. سينا وڍجي ويا ديس کي ڇا چئون. جند ڪنهن سان سنڌ سان هند سان. جند ڪنهن سان سنڌ سان هند سان. سوچ وٺجي ويا ديس کي ڇا چئون. سوچ وٺجي ويا ديس کي ڇا چئون. ماڳ ڇٽجي ويا ديس کي ڇا چئون. ماء هت ماء هت. ماء هت ماء هت. گود ڪنهن جي به نه آ. ماء هت ماء هت. گود ڪنهن جي به نه آ. گهاٽ کسجي ويا گهاٽ کسجي ويا ديس کي ڇا چئون. ماء هت ماء هت. گود ڪنهن جي به نه آ. گهاٽ کسجي ويا ديس کي ڇا چئون. جام ساگر نديون جام ساگر نديون پوء به پياسا رهون. جام ساگر نديون پوء به پياسا رهون. ڪنٺ سڪجي ويا ديس کي ڇا چئون. ديس کي ڇا چئون. ڪنٺ سڪجي ويا ديس کي ڇا چئون. ٻول الف بي مٺا. ٻول الف بي مٺا پر ٻڌڻ کان سکون. ٻول الف بي مٺا پر ٻڌڻ کان سکون. لفظ ڍڪجي ويا ديس کي ڇا چئون. لفظ ڍڪجي ويا ديس کي ڇا چئون. ماڳ ڇٽجي ويا ديس کي ڇا چئون. شاهه سامي سچل شاهه سامي سچل شيام حاسد اياز. شاهه سامي سچل شيام حاسد اياز. نانء لٽجي ويا نانء لٽجي ويا ديس کي ڇا چئون. ماڳ ڇٽجي ويا ديس کي ڇا چئون. سينا وڍجي ويا ديس کي ڇا چئون. مهرباني. واه واه. ماء هت ماء هت گود ڪنهن جي به نه آ. گهاٽ کسجي ويا ديس کي ڇا چئون. واه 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 ڀائو ايڏي گهري ڳالهه ڪجهه سٽن ۾ چوڻ دل جي ڳالهه کي ڪيڏي وڏي ڳالهه آ. تڏهن ته ڪير چوي ٿو اسين ته پاڳل آهيون جو شاعريء ۾ به دل جي ڳالهه ڪيون ٿا. اسين ته پاڳل آهيون شاعريء ۾ به دل جي ڳالهه ڪيون ٿا. ماڻهو ته گيتا تي هٿ رکي به سچ ڪونه ٿا ڳالهائن. ته اهڙي واقعي دل جي ڳالهه شاعري ۾ چئي ڏيڻ، دل کولي رکڻ، ڏاڍو ڌنيواد اهڙي سهڻي رچنائن جو اسان کي آنند مليو ڏاڍو ڏاڍو ڌنيواد. جي موهين پي ٿا ها صحيح ڳالهه آهي ان ڪري سڀ موهي جي هڪدم شانت ويٺا آهن ڪي اڃا ڄڻ ائين لڳي ٿو ڪي اڃا ٻڌون نه نه انهن جي اهو نٿا چئي سگهون ڇو ڪي انهن جي ڪويتائن ايترو موهي ڇڏيو ڪي واقعي ائين لڳي ٿو ڪي اڃا ٻڌندا رهون. ڪوي سميلن جا صدر شري ڍولڻ راهي جي اسان جي وچ ۾ آهن. انهن جا گيت ته اسان گهڻئي دفعا آڪاشواڻي تي ٻڌا آهن، ٻڌايا آهن، پر اڄ انهن جي ڪويتا جو لطف وٺنداسين. مان سادر آمنترت ٿي ڪيان شري ڍولڻ راهي جن کي هن سٽن سان گڏ، اي قلم ذرا ادب سان هل، اي قلم ذرا ادب سان هل، محبت جو پيغام آ، تنهنجي نوڪ هيٺان منهنجي محب جو نانء آ. تنهنجي نوڪ هيٺان منهنجي محب جو نانء آ. شري ڍولڻ راهي جي اسان جي وچ ۾ آهن. سنڌي شاعريء جي عظيم شخصيت شام صاحب جي هن ڏهاڙي تي اسين گڏ ٿيا آهيون ته مان شام جي لاء پهرين هڪڙو ٻه قطعو چوندس ان کان پوء مان پنهنجا شعر پيش ڪندس. سواگت آ. تو غزل کي نئين صورت بخشي. تو غزل کي نئين صورت بخشي. نظم کي پڻ نئين نوعيت بخشي. شاعريء کي نئون رنگ، نئون تيور. شاعريء کي نئون تيور، نئون رنگ، شام سنڌيء کي تو عظمت بخشي. ڪي شاعر ٿيندا آهن جيڪي پنهنجي شاعريء سان پنهنجي ٻوليء کي عظمت بخشيندا آهن. جيئن پاڻ چوندا آهيون شاهه جو رسالو پنهنجو پاڻ ۾ هڪ تمام وڏي ڊڪشنري آهي، جنهن ۾ قريب 20 22 هزار لفظ اچن ٿا. ته چون ٿا شام تنهنجو قدر اڳتي ئي هلي ٿيندو ته سچ سنڌيء جي لئه زندهه رهڻ جي هيء دعا آهي ته اڄ کان اڃا ڪجهه سال پوء جيئن شراب جيترو پراڻو ٿيندو آهي تيئن ان ۾ وڌيڪ نشو ٿيندو آهي ته شام جي شاعري به اسان جي سنڌي شاعريء ۾ اهو درجو رکي ٿي. غمي دوران جي لهرن جي ٿڦيڙن کي به سهندي شام، غمي دوران جي لهرن جي ٿپيڙن کي به سهندي شام، ڪمل جي ڦول جان گذري اڇوتي زندگي تنهنجي، ڪمل جي ڦول جان گذري اڇوتي زندگي تنهنجي، دلين تان ڪين ڪي سگهندو ڪڏهن به وقت ميساري. امٽ آهي امر رهندي هميشه شاعري تنهنجي. هاڻي مان پنهنجون ڪجهه رچنائون پيش ڪندس. سڀني کان پهرين ننڍڙو هڪڙو نظم آهي، عنوان آهي ان جو البيلي ڪامڻي. پهرين ٿورو اسين شرنگار رس تي اينداسين ۽ ان کان پوء مختلف رس توهان جي سامهون ايندا. ڪي آئيني آڏو آئي البيلي سندري، آئيني آڏو آئي البيلي سندري، حيرت ۾ پيو وسو ٿيو آئينو بانورو. آئيني آڏو آئي البيلي سندري، ته حيرت ۾ پيو وسو ٿيو آئينو بانورو، نيڻن ۾ سندريء جي خود کي تڪڻ لڳو. آئينو سندريء جي نيڻن ۾ پاڻ کي پيو تڪي. ابتي ڳالهه آهي. آئيني آڏو آئي البيلي سندري، حيرت ۾ پيو وسو ٿيو آئينو بانورو، نيڻن ۾ ڪامڻيء کي خود کي تڪڻ لڳو، پر سونهن جو نه جادو جلوو سهي سگهيو. پر سونهن جو نه جادو جلوو سهي سگهيو. شرمندگيء کان ٽڙڪي هن خودڪشي ڪئي. شرمندگيء کان ٽڙڪي هن خودڪشي ڪئي. آئيني آڏو آئي البيلي سندري. مان هڪڙي وائي توهان جي سامهون پيش ڪندس، جنهن ۾ نائڪا پريتما پنهنجي پريتم جو انتظار ڪري رهي آهي. ڪي قول ڪئي جي ياد ڪجانء، او اچجانء، او اچجانء. هاڻي ان ۾ جيڪا اميجري آهي يا جيڪو ان ۾ چتراتمڪ ورڻن آهي، هڪ هڪ اسٽيپ ڪري توهين ان کي گراسپ ڪندا تيئن توهان کي وڌيڪ مزو ايندو. ڪي قول ڪئي جي ياد ڪجانء، او اچجانء، او اچجانء. پوپٽ جان اڏري آ، گل جان جيء ۾ جايون ڏيندي سانء. پوپٽ جان اڏري آ، گل جان جيء ۾ جايون ڏيندي سانء، او اچجانء، او اچجانء. سرها سرها سواس گلابي، گهڙيء گهڙيء گهوريندي سانء. سرها سرها سواس گلابي، گهڙيء گهڙيء گهوريندي سانء، او اچجانء، او اچجانء. ۽ تولئه بڻجي رات جي راڻي. تولئه بڻجي رات جي راڻي، وک وک کي واسيندي سانء، او اچجانء. هتي رات جي راڻيء جون ٻه معنائون آهن. رات جي راڻي گل به ٿيندو آهي. تولئه بڻجي رات جي راڻي، وک وک کي واسيندي سانء، او اچجانء، او اچجانء. ۽ بدن بڻائي سرکنڊ سيجا، سرکنڊ، سرکنڊ چندڻ کي چوندا آهن، ڪي بدن بڻائي سرکنڊ سيجا، وارن ساڻ ڍڪيندي سانء، او اچجانء، او اچجانء. ۽ پوء ڇا؟ ڪي تن جون تارون ڇيڙي من ۾ پيدا ڪجانء جهيڻي جانء. تن جون تارون ڇيڙي من ۾ پيدا ڪجانء جهيڻي جانء، او اچجانء، او اچجانء. ول جان وڪڙي، جيء سان جڪڙي، ساهه اندر سانڍيندي سانء. ول جان وڪڙي، جيء سان جڪڙي، ساهه اندر سانڍيندي سانء، او اچجانء، او اچجانء. ميڻ بتيء جان رجهندي رجهندي جيء کي جرڪائيندي سانء. ميڻ بتيء جان رجهندي رجهندي جيء کي جرڪائيندي سانء، او اچجانء، او اچجانء. مون کي پتنگ جان عرش اڏائج. ڏور مگر ڏاڍي جهلجانء. مون کي پتنگ جان عرش اڏائج ڏور مگر ڏاڍي جهلجانء، او اچجانء، او اچجانء. هاڻي ٻه سٽون ڌيان سان ٻڌجو ڪي سپ جان سانڍي بوند پيار جي مٺڙا موتي ڏيندي سانء. سپ جان سانڍي بوند پيار جي مٺڙا موتي ڏيندي سانء، او اچجانء، او اچجانء. ڪيڏيون ڳالهيون سانڍيم تو لئه. ڪيڏيون ڳالهيون سانڍيم تو لئه، ساري رات سليندي سانء، او اچجانء، او اچجانء. قول ڪئي جي ياد ڪجانء، او اچجانء، او اچجانء. هن وائيء کان پوء مان توهان جي سامهون هڪڙو نظم پيش ڪندس. هي نظم جيڪو آهي. عنوان آهي پاڻي بنام سنڌي. ٻه لفظ آهن پاڻي ۽ سنڌي. هاڻي توهان جي ڪنن تائين رڳو پاڻيء جو ذڪر پوندو پر توهان جي من تائين، توهان جي من ۾ سنڌيء جو آواز جيڪو آهي سو سانڍيل هجي تڏهن توهان کي ڪويتا جو پورو مزو ايندو. پاڻي بنام سنڌي ڪي پاڻي ڪيڏو پٽڙو آهي. پاڻي ڪيڏو پٽڙو آهي، کيس نه پنهنجو رنگ نه روپ نه ڪو آڪار. جنهن باسڻ ۾ پوي وٺي آڪار اهو ئي، جيڪو رنگ پويس انهيء ئي رنگ ۾ رڱجي. پاڻي بنام سنڌي. پاڻي ڪيڏو پٽڙو آهي، ان کي پنهنجو رنگ نه روپ نه ڪو آڪار. جنهن باسڻ ۾ پوي وٺي آڪار اهو ئي. جيڪو رنگ پويس انهيء ئي رڱ ۾ رڱجي، سدا وهي هيٺان ئي وٺندو. سدا وهي هيٺان ئي وٺندو، مندن موجب ويس مٽائي. مندن موجب ويس مٽائي. ڪڏهن برف ٿي ڄمي بيهي ۽ ڪڏهن اڏامي ٻاڦ بڻي. ڪڏهن برف ٿي ڄمي بيهي ۽ ڪڏهن اڏامي ٻاڦ بڻي. ڪڏهن ماڪ ۽ ڪڏهن ٿئي پارو، حالت سان خود کي ٺهڪائي. ڪڏهن ماڪ ۽ ڪڏهن ٿئي پارو، حالت سان خود کي ٺهڪائي. ڪڏهن جبل جو سينو چيري جهرڻو بڻجي. ڪڏهن اجهل بارش ٿي ٻوڙان ٻوڙ مچائي. گنگا بڻجي پاپ گندگي ڌوئي نرمل ڪري سڀن کي. گنگا بڻجي پاپ گندگي نرمل پاپ گندگي ڌوئي نرمل ڪري سڀن کي. پاڻي گندو ٿيندو ناهي، بلڪه ڪيو ويندو آهي. پاڻي گندو ٿيندو ناهي بلڪه ڪيو ويندو آهي. ڪڪر بڻي آڪاس اڏي يا ڀل ته وڃي ڀل ته وڃي پاتار ۾ پيهي پر پنهنجي هستي قائم رکي. ڇا ڳالهه آ واه. ڪڪر بڻي آڪاس اڏي يا ڀل ته وڃي پاتار ۾ پيهي پنهنجي هستي قائم رکي. اجهل وهڪرو بڻجي جبلن کي به ڳاري. اجهل وهڪرو بڻجي جبلن کي به ڳاري پٿر تي به نشان ڇڏي ٿو. عجب ته پٿر پاڻيء تي نه نشان ڇڏي ڪو. پٿرن تي به نشان ڇڏي ٿو پر عجب ته پٿر پاڻيء تي نه نشان ڇڏي ڪو. پاڻيء کي ڪيڏو به روڪيو، ڪيئن به ڪٿان به پنهنجو رستو ڳولي وٺندو. پاڻيء کي ڪيڏو به روڪيو، ڪيئن به ڪٿان به پنهنجو رستو ڳولي وٺندو، نهر، ندي ٿي وهندو رهندو، بنا رڪڻ جي، بنا ٿڪڻ جي. پاڻي روپ وٺي ندين جو، جن جي ڪپ تي الڳ الڳ تهذيبون اسرن اڀرن پلجن. پاڻي روپ وٺي ندين جو، جن جي ڪپ تي الڳ الڳ تهذيبون اسرن اڀرن پلجن. پاڻي روپ وٺي سمنڊن جو دنيا جي ديشن کي جوڙي. پاڻي روپ وٺي سمنڊن جو دنيا جي ديشن کي جوڙي. پاڻي سنڌو جنهن جي ڪپرن تي ويدن جي واڻي گونجي. پاڻي سڃ ۾ ڪري ساوڪون، رڃ ۾ رونق رنگ رچائي. پاڻيء مان پيدا ٿئي بجليء ٻاڦ جي طاقت. اندر ٻاهر هر هنڌ حاضر. دک ۾ روپ وٺي لڙڪن جو ڪڏهن خوشيء ۾ وهي اکين مان پاڻي جيون جو آڌار جيون جنتن وڻن ٽڻن جي پياس ٻجهائي سرشٽيء جي رچنا جو انگ بي قيمت ڀاسي پر آهي بيش قيمتي بي قيمت ڀاسي پر آهي بيش قيمتي ذات پات ۽ ڇوت ڇات کان آجو پاجو. پاڻيء تي نه اثر ڪن ورهاڱي جا ليڪا، لامذهب لاڪوفي آهي، پاڻي سچ پچ صوفي آهي. لامذهب لاڪوفي آهي، پاڻي سچ پچ صوفي آهي، مان سوچان ٿو پاڻيء جو نالو بدلائي سنڌي رکجي. ڇا ڳالهه آ. مان سوچان ٿو پاڻيء جو نالو بدلائي سنڌي رکجي، ڇاڪاڻ پاڻيء ۽ سنڌيء ۾ ڀاسي فرق نه ڪوئي. واھ واھ. پاڻيء ۽ سنڌيء ۾ ڀاسي فرق نه ڪوئي. هي هڪڙو غزل پيش ڪيان ٿو. اڄڪلهه آنر ڪلنگ جو اکر ڏاڍو هلي پيو آهي. لڳ ڀڳ هر هنڌ اهي گهٽنائون ٿين پيون، توهان ٻڌيون به هونديون، ڏٺيون به هونديون ته غزل آهي لوڪ کان بي خبر ڇوڪرو ڇوڪري. لوڪ کان بي خبر ڇوڪرو ڇوڪري، سر بسر منتظر ڇوڪرو ڇوڪري. ننڊ ۽ چين کي ڄڻ لڳي وئي نظر، ننڊ کي نظر لڳي وئي، ننڊ ۽ چين کي ڄڻ لڳي وئي نظر، جاڳندا رات ڀر ڇوڪرو ڇوڪري. عشق جي پر خطر راهه تي ٿا هلن، عشق جي پر خطر راهه تي ٿا هلن، باهه مان ڪن سفر ڇوڪرو ڇوڪري، باهه مان ڪن سفر ڇوڪرو ڇوڪري، ۽ چئو طرف چئو پچئو آڱريون ٿيون کڄن، پر صفا بي اثر ڇوڪرو ڇوڪري. اڃ ۾ اڃ پي اڃ ٿا دور ڪن. اڃ ۾ اڃ پي اڃ ٿا دور ڪن، رڃ مان ڪن گذر ڇوڪرو ڇوڪري. رڃ ۾ ڪن گذر ڇوڪرو ڇوڪري. ۽ گهر گهٽيء ڳوٺ ۽ مائٽن کان پري. گهر گهٽيء ڳوٺ ۽ مائٽن کان پري. ڪيترو دربدر ڇوڪرو ڇوڪري. ڪنهن ٻڌو، ڪنهن ڏٺو، واٽ تي قتل ٿيو. ڪنهن ٻڌو، ڪنهن ڏٺو، واٽ تي قتل ٿيو، خون ۾ تربتر ڇوڪرو ڇوڪري. ڳالهه کي سال ٿيا. ڳالهه کي سال ٿيا پر اڃا تائين ڇو گڏ اچن ٿا نظر ڇوڪرو ڇوڪري. ڳالهه کي سال ٿيا پر اڃا تائين ڇو گڏ اچن ٿا نظر ڇوڪرو ڇوڪري. لوڪ کان بي خبر ڇوڪرو ڇوڪري. سر بسر منتظر ڇوڪرو ڇوڪري. هاڻي هي نظم ٿورو ماحول کي هلڪو ڪرڻ جي لحاظ کان مان توهان کي ٻڌائيندس. صبر آهي تان ۾؟ آزمايو اڄ تان. هاڻي ڪو زمانو هو جو سنڌي ڪويء جي لاء سنڌي ڪويتا جو ڪتاب ڇپائڻ تمام اٺ ڪاٺي ڳالهه هوندي هئي. اڄڪلهه ته سرڪاري سهوليت جي ڪري ڪتاب ڇپائڻ ڪا وڏي ڳالهه ڪانه رهي آهي، پر هي انهي زماني جي لکيل ڪويتا آهي ۽ طنز آهي. بابا پنهنجا پنهنجا ٻار سنڀاليو ٿورا. هن ڪويتا جو عنوان آهي حلوائي ۽ سنڌي شاعر. حلوائي ۽ سنڌي شاعر. جيئن ڪيم ڪويتائن جو مجموعو پورو، سوچيم هاڻ ڇپائڻ جو ڪو بلو ڪجي. اشتهار هٿ ڪجن پنو سستو وٺجي، سستي پريس ڏسي مجموعو ڇپڻ ڏجي. سڀ کان پهرين اشتهار لئه هوتومل حلوائيء جي هٽ تي پهتس مان. قرب پيار مان مون کي ويهاري پيشل چانهه گهرائڻ خاطر هڪل ڪيائين هوٽل واري کي. مون کي چيائين، ڀلي پڌاريا، جي آيا نچ آيا سائين. شايد مون کي ڳنڍ جو ڳوڙهو خريدار خاصو سمجهيائين. ڏڪندي ڏڪندي ڌيري ڌيري عرض ڪيو مون. منهنجا سائين مان هڪ سنڌي شاعر آهيان، سوچيو ٿم ڪويتائن جو مجموعو ڇپايان. ٻڌندي منهنجو عرض هٿن مان کرپو کسڪي پيس ڪري. ٻڌندي منهنجو عرض هٿن مان کرپو کسڪي پيس ڪري، ڪينسل ڪري چانهه جو آرڊر مون ڏي شوڪي آخر ڀڻڪيو. صبح سويرو ٻهڻيء کان اڳ سنڌي شاعر جو درشن ٿيو ته هاڻ سمورو ڏينهن سڃو سکڻو ئي ڪٽبو. مون کي چيائين، ها فرمايو، مڃيم ته سنڌي شاعر آهيو، ليڪن حلوائيء جي هٽ تي ڪهڙي ڪم سان آيا آهيو؟ چيم، هي سجي سائين مون کي کپي توهان جو اشتهار جيئن ٿئي توهان جي مشهوري سڄي شهر ۾ رڳو توهان جي هلي مٺائي دال ۽ پوري. مون کي چيائين مون کي چيائين شاعر صاحب ڇا لئه تنهنجي ڪل ٿڙي ۽ مت کٿي آ شڪل منجهان ته شريف لڳين ٿو. شايد ڪنهن بڻ واري گهر جو ڇوڪر آهين. اڙي ڪوي بڻي ڇو آ ڪنهن جو ٿو نالو ٻوڙين. ٻيو ڪو ڌنڌو ڪين نه سجهئي ڇا؟ ٻيو ڪو ڌنڌو ڪين نه سجهئي ڇا؟ ڪنهن جو وڃي ڪسنگ ڪيو جو ڪويتائن جي ڪلا پرائي؟ ڪير گرو ٿئي؟ ڏڪي چيم گورڌن ڀارتي. مون کي چيائين هاڻي سمجهيم حق تي ٻيڙو ٻڏو اٿئي. مون کي چيائين هاڻي سمجهيم حق تي ٻيڙو ٻڏو اٿئي اڙي هو ته ڇڙو آ تون ته ٻچن ٻارن وارو آ. وڃي شريفن وانگر ڌنڌو ڌاڙي ڪر. ٿيء سٽوڙي کاء پساري يا ڪپڙي جو ٿي واپاري. ڇڏي شاعري نوٽ ڪمائڻ جي ڪر ڪار. سچو سنڌي بڻجي ڪر ڌنڌو واپار. اسين ته آهيون سنڌي ڄاڻون نوٽ ڪمائڻ، ادب ڪلا ۾ پنهنجو ڇاهي؟ اسين ته آهيون سنڌي ڄاڻون نوٽ ڪمائڻ، ادب ڪلا ۾ پنهنجو ڇاهي؟ شاعر بڻجي پنهنجو آئيندو نه بگاڙ، پنهنجو سوچ نه سوچ مگر ٻارن جو ڪجهه آئيندو سوچ، جي تنهنجي ٻارن ۾ وچڙي ويئي ڪويتا جي بيماري، تنهنجون ايندڙ پيڙهيون توکي پٽڻا ۽ پاراتا ڏينديون، حرف پٽينديون. ان لئه پيارا ڪن لائي ٻڌ منهنجي ڳالهه، اشتهار جي بدران توکي دان، چندو يا اوڌر ڏيندس. پان ٻيڙيء جي پڙي لڳائي وڃي ڪماء. منهنجي ڳالهه هينئين سان سوچي يار هنڊاء. ڪويتائن جا ڪتاب ڇپبا رديء ۾ مون وٽ ئي ايندا. ته ان لاء منهنجي سهڻي اٿئي صلاح، کوهه ۾ پئسا اڇلائج پر ڪين ڇپائج ڪويتائن جو ڪو به ڪتاب، ڇڏ ويچارڻ منهنجا ڀاء، وٺي دال ۽ پوري کاء. پوريء جي پني تي جيئن ئي نظر پيم، دل مان نڪري آهه ويم. پنو پنن کان هئو نرالو، لکيل پني تي هو هيء نالو، سر سسئي شاهه جو رسالو. واه واه ڇا ڳالهه آ ڇا ڳالهه آ. پڙهندي پڙهندي ڄڻ ته هنيم ڪنهن دل ۾ ڀالو. حلوائيء جا لفظ ڪنن ۾ ٻرڻ لڳا ته اسين ته آهيون سنڌي ڄاڻون نوٽ ڪمائڻ، ادب ڪلا ۾ پنهنجو ڇاهي. سوچيم ان ڏينهن ڇڏي شاعري، ڇو سوچيم ان ڏينهن ڇڏي شاعري ٻارن ٻچڙن کي به سنڀاليان، پنهنجو پنهنجي گهر وارن جو پيٽ به پاليان. ان ڏينهن پنهنجو قلم ڀڃي مون حلوائيء جي ٻرندڙ بٺيء ۾ اڇلايو. ان کان پوء ڪتاب ڇپائڻ جو مون کي ويچار نه آيو. ان کان پوء ڪتاب ڇپائڻ جو مون کي ويچار نه آيو. مهرباني. گهڻو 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 ڌنيواد راهي جي. تڏهن جي ۽ اڄ جي سمي ۾ ڪيڏو فرق نظر اچي ٿو. اڄ ته اسان جي هتي سنڌي ڪوي آيا آهن ۽ ٽن چئن ڏينهن کان جيڪا گرمي هئي سا ختم ٿي اڄ بارش آئي آهي. اها اسان جي هن سنڌي ڪوين جي صدقي آئي آهي ته ڏسو اڄ پرڪرتي به چينج ٿي آهي ماحول به چينج ٿيو آهي. ها بلڪل. پاڻي ۽ سنڌي جي بلڪل ته قدرت به اڄ سنڌين ڪوين تي خوش آهي. گهڻو گهڻو ڌنيواد راهي صاحب. هڪ ڪنهن جي مان ڀاء رچنا پڙهي ڪي اڄ محل قبرون ۽ قبرون محل لڳن ٿا ان تي ئي ڪنهن جون هي سهڻيون سٽون آهن. رهون ٿا ڪرائي جي ڪايا ۾. رهون ٿا ڪرائي جي ڪايا ۾. روز سانسون ڏئي ڪرايو چڪايون ٿا. اوقات اسان جي آ مٽيء ذري ۽ ڳالهيون محلن ماڙين جون ڪيون ٿا. ته هي اسان جي حيثيت آ. پر اسان جا هي شاعر، هي گائڪ سدا امر رهن ٿا. ڀلي اها ڪايا مٽيء ذري آهي پر هو سدا حيات آهن پنهنجي ڪلا جي ذريعي.